السلام عليكم، بالنسبة لطريقة العمل في المهندس خاصة بدوزيام ام، غنخدمو ثلاثة د المنصات فيسبوك فيميو وواتساب. فيسبوك كنديرو فيه لي لايف اللي كيبقاو مسجلين بيان سور، بلوس لي فيديو. على هاد لي فيديو لي سونت اورغانيزي دون ان دوكيمون بي دي اف، هاصيفط لكم هاد دوكيمون بي دي اف كيكونو فيه لي ليان ديال لي فيديو. هذا سيت ان اكزومبل ديال لي ليان دي كور اي اكزارسيس سور فيسبوك. On fait l'unité conception, manuel PDF, à une courbe de la conception, production, transmettre. Le FA revient sur T. Et quand on découvre le chromatique des examens nationaux, ou là, des livres, des documents PDF, les recettes. Le NISBA Vimeo, t'as fait les vidéos qui sont organisées selon les unités, la conception, FA, production, transmettre, peut-être la conception, PAO, maintenant, الدرس الأول هي ميكانيك تولي، وأدخل ميكانيك تولي بتلقاو لي فيديو بروديكسيون ترونسميتر نفس الشيء. مثلا ترونسميتر الكور الأول عطيتو ليكم في ديسان تكنيك، وزافي لي فيديو لي خاصكم تفرجو فيهم بلوغر. وكل فيديو راه عندو باج دو كارد لي فيها اكزومبل اش من شابيتر لا لوسون ان سوغ سان. دونك مثلا هاد الكور الأول نقاش هاد الحصة غنديرو لي باز ديال الديسان، وهنا vous avez واحد directement اللي كيكونفي واش كور ولا اكزيرس. دونك فوالا اون فوا تساليو مثلا هاد الفيديو دوزيام فيديو سيلمون، فوالا وغتلقاو نفس الكور مي لا لوسون دو سور سان. دونك فوالا بالنسبة لإكزيرسيس دونك directement غتولي مكتوبة فيه إكزيرسيس واحد دابا لوسون. مثلا إلا كان الإكزيرسيس مصاوب في فيديو واحد غتلقى واحد على واحد، إلا كان الإكزيرسيس مقسم على جوج أو واحد على جوج جوج على جوج. دونك هادي بالنسبة للطريقة كيفاش تخدمو بلينو. دونك ديما لي شابيتر تاعهم راه كنورغانيزيهم بهاد الطريقة، مثلا واحد جوج تلاتة اكسيتيرا. كيما درنا شابيتر غتلقاو عندكم فلاشي. بالنسبة للواتساب ندير جوج ديال ليغو، الأولى هي البارطاج، كنبارطاجي معاكم لي دات ديال لي لايف، لو بروغرام دو موا، كل شهر غنديرو لي بروغرام ديالو، كنبارطاجي معاكم لي دوكيمون. مثلا كاينين دي لايف لي كيكونو في الكونت بيبليك، mais le document PDF, qu'est-ce qu'on fait la correction d'intérêt ou la copie de résumé, il est partagé uniquement sur le groupe WhatsApp. Document PDF, il est fait les cours, c'est là les vidéos, pour la vidéo, on va partager là comme document bureau, les exercices, le résumé des lives. Donc, bien sûr, c'est pour la communication. Il dit, un déjà, clair. Communication, là, le prof. Et question, pour la chitmeline, moi, je suis très jour. Donc, tu vas partager le groupe WhatsApp. Un jour, dès que ça a été examiné, il y a déjà beaucoup d'examinés. C'est bon. Il a mis en route, alors il y a déjà beaucoup d'examinés. Le job reconnaît immense sous forme et une audio. J'ai beaucoup directement. Ou là, il a quand même une façon de faire des choses avec PDF. Ou là, il a quand même une façon d'arriver à vidéo, maintenant. En fait, il connaît les autres sorts. Quand il crée une vidéo grâce directement. Voilà, il y a tariqa l'amal. Flair d'une. Deuxième step.